دعاء آخر جمعة من شهر رجب، وهذا الدعاء مرة في السنة، فلا تخلي يفوتك. حقيقة اللي يقرأ هذا الدعاء في الحديث الشريف أمد الله في عمره 11 عاما، 11 سنة الله يمد بعمرك إذا قرأت هذا الدعاء. وغفر الله لك ذنوبك. تريد الله يمد بعمر عزيز على قلبك، أب، أم، أخ، شخص عزيز على قلبك، أرسل له هذا المقطع حتى يقرأ هذا الدعاء. خلنا نقرأ أنا وياك. يا أجل من كل جليل، يا أكرم من كل كريم، يا أعز من كل عزيز، أغثني يا غياث المستغيثين بفضلك وجودك وكرمك، ومد عمرنا وهب لنا من لدنك عمر العافية، هذا الجلال والإكرام. 5 كلمات ما تاخذ عندك ثواني، لكن اللي يقرأ هذا الدعاء راح يحصل على عمر مديد إن شاء الله وغفران ذنوب.